بندات پاکیں رب ءِ نام ءَ کہ مزنیں مہربان رحم کنوکے۔ آل ڈسٹرکٹ مرحوم یار جان دوست ناک آؤٹ والی بال ٹورنامنٹ 2021 نظر آباد۔ مرچیگی مئے پرمڑائیں دیم پہ دیمی۔ کجام بھی یک نگیگی بو گراؤنڈ یلہ دیگی نہیں۔ گراؤنڈ یلہ دیگ ءِ صورت ءَ ٹورنامنٹ ءَ را، ٹیم ءَ ٹورنامنٹ چہ خارج کنگ۔ باقی است شاری لیب پیش داری۔ ساری میٹنگانی توکا بھی گوشتا۔ ما انگا اوں گوشاں اے گپا کہ کھلاڑی ءِ واسطہ اگر اے پان و اے دگہ چیز ورگ بی گڑا کھلاڑی آ کھلاڑی ءِ حساب ءَ نہ بی۔ بالکل صحیح۔ ما صدر صاحب ءَ را اے گوشتا بھی اور انگا انشاءاللہ گوشن کہ گڑا شما اس طرح ایکشن ما زورا بالکل نہ ایکشن ساری زورتا ہے کو کھلاڑی سرا۔ جی ہاں۔ اور پدا بچا اشاں یلہ داتگا۔ انو ما گندگاں کہ پدا اے پان ءِ ورگ ءِ سلسلہ جاری ہیں۔ جی۔ تو انشاءاللہ اے آئندہ میٹنگ ما اے کنگا کوئی بھی اول منی کھلاڑی بھی چاہے کہ من بباں۔ آئی سرا ما بالکل۔ چوٹے کوچ ہے، چوٹی میں۔ جی، صدر ہم۔ صدر ہے۔ جی۔ منی کرا تئی کھلاڑی پان ورگا۔ مقصد ورگا مطلب یہ گپا گوشگا، ما ایگری کنے گپا، ما بھئی بند کوتا یہ چیز واسطہ۔ و ما انگا اعظم صاحب کو ما دستبندی کنا کہ انشاءاللہ ما یہ سلسلہ ختم بکنا اور آئے کھلاڑی ایسوسیشن چی ڈن بو، ما اس طرح پابندی بھی جلد کنا انشاءاللہ۔ تھینک یو سر، مہربانی۔ مہربانی۔ ٹورنامنٹ ادا سک شر بوگا ہے، ادا کسے مردم نظارہ چاروک، ادا کسے استقبال ہے، مردم درو برابر ہیں۔ ادا سسٹم بالکل بحال ہیں، برابر ہیں۔ چائے، ادا کسے چاہ، یعنی کہ انتظامیہ، انتظامیہ بالکل برابر ہیں۔ کمی کام کمی ہچ نہیں۔ بالکل ادا ہچ گندگ نہ بی، ادا درو برابر ہیں۔ ادا ہمینچو آئیگا، ادا کرسی ترتیب، بالکل نندگ ءِ ترتیب درو برابر ہیں۔ گڑا تو کدام ٹیم ءَ فائنل ءَ گندگ ءَ تو سجن لیب دار چارتگ؟ ما ادا چارگاں، منی خیال ءَ بالچہ و کلبر بالچہ و کلبر بالچہ و ڈنڈوک انشاءاللہ فائنل ءَ تو قائم کان ما چوشیں، بلے خیر لیب زانگ نہ بی۔ لیب زانگ نہ بی، حالانکہ تجزیہ جان، جی، حالانکہ تجزیہ جان، جی۔ نو، اشی بارہ فی الحال گوشگ نہ بی، بلے چو تجزیہ جنگ لوٹے کہ من خیال ءَ ہمے دوئیں کاں۔ منت وار سب۔ جی، مہربانی سر۔ گڑا چون دیست مرچی لیب؟ مرچی لیب سک باز وشا۔ اچھا، وشا چون وشا؟ سک باز وشا لیب۔ وشی لیب یا شارٹ لیب یا۔ اچھا، مرچی لیب توکا ما چارتگا دوئیں ٹیمن توکا پان ورکو یا۔ اے بارہ تو چی گوشے؟ اے پان ورک سکی سلیں عادتے اور اے پلیئرانی بایدی تو کپتان، تو وت کپتان ملک تو وت ورے کھلاڑیاں والے نہیں وار چی گوشے؟ جی نہ، من نہ وری۔ وت نہ کھلاڑی چہ وراں؟ کھلاڑی من از بیکوبا بایدی اے وڑے گراؤنڈ مچی ادا کاں وتی پان و پرانکا وتی یلہ بدیا، وتی لیباں شری پیما بکنا، دماغا وتی لیب سرا بدیا۔ اے نہیں کہ پان ہوا وتی پان چنو اوشائیں، اے نہیں وتی پان گمائیں، بایدی لیبے وتی گما بی بی۔ اچھا۔ گڑا تئی ٹیم کہ سیمی فائنل ءَ شو سر بو۔ جی۔ چون گندے وتی ٹیم ءَ؟ مئے ٹیم ماشاءاللہ سے صحیح ہے۔ صحیح ہے۔ منت وار۔ لیب چونیا ما لیب کتا گوں زی پیری میں سری لیب ہوں بوتا، میچ بوتا، ما کھلاڑی ہوں بھی۔ اچھا، کلات کٹ کھلاڑی ہے۔ کھلاڑی ہوں۔ دومی شین کہ لیب زبردست ہے، ما یاسین صاحب ساریا گوشتگا کہ یعنی 20 سال یا بگیش بیجاں۔ 21 سال چہ بعد بوگا۔ بوگا ہیں، ٹورنامنٹ ادا بوگا ہیں اور باز خوشی ہے گپیں کہ نظر آباد یعنی میں ای بیلٹا ٹورنامنٹ چوشی نہ بوتا۔ جی ہاں۔ اگر بوتا اکا دکا ناصر آباد کتا بلے ای دیما نہ بوتا۔ جی ہاں۔ تو ای بزاں چو حدا چہ بعد ای ٹورنامنٹ بوگا ہیں، باز بلائیں زبردست گپے اور شریں گپے، ما یاسین صاحب ساری مبارک داتا ای گپے۔ جی۔ اور سر ٹورنامنٹ چونے میں انتظام چونے؟ انتظام من گوشگا ہوں چہ آدگہ ٹورنامنٹ چہ خراب ترین انتظامی نہیں۔ اچھا۔ پرچا ای گونڈکیں جاگہ اور گونڈکیں وسائل ہاں، مثال اشی کہ ادا شمے کرا آدگہ چیز ادا دستیابی نہ ہاں، اشی باوجود یاسین صاحب اچو محنت کنگا گوں وتی ٹیما اور مہلوکانا کرسی کنگا ہیں، آپ و سراب کنگا ہیں، چاہ کنگا ہیں، ای کمترین چیز نہ ہاں، چہ ڈسٹرکٹ ٹورنامنٹ چہ کمترین چیز نہ ہاں۔ سر تو وت یک کھلاڑی ہے۔ جی۔ مرچی کی مالے تو کو دیتے کہ یک کھلاڑی پان ورگا، اسی بارہ چی گوشے تو؟ ما اولی مکر ما وہ یہ گپارا ڈسکس کو تھا میٹنگ توکا۔ جی۔ اور منی ہمراہ یا واجہ اعجاز صاحب خزانچی میں ایسوسیشن ہے۔ تو ایشی چی ما ساری ای پابند کتگاں کہ ہر کھلاڑی گٹکا، پان و سگریٹ و اے وڑیں چیز کاں، آئی سرا پابندی جنگ بی۔ گڑا پابند جتا شما؟ یک بر یا درمیان یک کھلاڑی، دو کھلاڑی سرا سنجا، پدا ای ڈیلے بو، پدا یلہ دیگ بو۔ انو پدا مرچی ہم ای ما چیزاں گندگا ہاں کہ میں گراؤنڈ چاریں کونا ہمیں سوریں پانن توک کے کپتگاں، یہ میں کھلاڑیانی ہاں۔ اور اشانی سرا دوبارہ ڈسکس بی انشاءاللہ۔ اور یہ گپ ما دیما بریں کہ بھئی یہ چیز بے پچا نوجوان کہ لیب کنا آہانا صحت بے رسی۔ آ کہ پان ورا صحت مند بوت نہ کنا، یعنی لیبے توکا صحت سر رسی۔ ممتاز انچو گپا کہ کھلاڑی کے گراؤنڈ کیتی آ یک بازار نمائندگی کاں۔ بالکل۔ مردم لیبے چارگا کاں، آ کہ پان وا، آ کھلاڑی نہ کھلاڑی۔ مطلب یک چیزے پیش دارگ ءَ کہ لیب ءِ توکا پان نوکیں نوجوان کہ کہاں آ کہ نونہال ہستاں کہ آ لیب سکھگا ہاں، آ صرف ہمیں چیز سکھاں کہ پان ءَ دبا کن و لیب بکن یا پان بور۔ جی، جی۔ آئی واسطہ دوئیں چیز، لیب چو اہمیت نہ بی چو، بلکہ پان آسان تر بی آئی واسطہ جلدی ورگ۔ ما گوشاں کہ اے چیز ءَ را بند کنگ بہ بی اور پابندی جنگ بہ بی۔ سر، ترا چون لگے مئے گڑا انتظام؟ انتظام پدا یک برے گوشگا ہوں کہ سک زبردست ہیں اور ما لوٹاں کہ ہر وقت ہر سال ہمیں وڑیں مچی بہ باں اور اے وڑیں ٹورنامنٹ بہ رسی، نظر آباد بہ بی، چاہے آسیا آباد بہ بی، اے بیلٹا بعد ٹورنامنٹ بہ باں۔ مارا خوشی رسگیں۔ منت وار۔ Thank you sir. واجہ تئی تعلق چہ ناصر آباد ہیں، تو ناصر آباد ٹیم وکر ٹورنامنٹ درات، مئے ٹورنامنٹ چون ہیں توجیل نظر آباد ہے؟ مئے ٹورنامنٹ مرچی اولی روچ بات کو۔ اچھا۔ بلے ما ادے انتظام و ادے سنگتانی ما کارکردگی گندی باز سک جوان ہیں۔ ان ترا ای بے کمیٹی توکا چیزیں خامی است تو مارا بگو۔ ہچ، منی جہاں تک منی گندگے یاسین سربراہ کا ٹورنامنٹ۔ یاسین صاحب و آئیے سنگت ہمراہ کہ ہستاں سک باز جوان محنت کنگا ہوں۔ ما و دزبندی کناں واجہ یاسین صاحب ءَ جی۔ کہ آ کم از کم سالی یک رندی ایوڑی ٹورنامنٹ بکناں۔ ڈسٹرکٹ حوالہ؟ تاکہ جی ہو، ڈسٹرکٹ حوالہ چی۔ اگر ڈسٹرکٹ نہ، تحصیل حوالہ بکنیں تے پدا بھی ادے گونڈی کسانی کسانی پلیئر در کے اے علاقہ نی واسطہ کمو فائدہ مند با۔ تو واجہ پلیئر یہ وقت؟ ما پلیئر بوتگو۔ واجہ مرچی میں پلیئر دیتگا چوٹے دستے۔ جی، جی۔ لیب توکا پان ورگا آیا دفعہ۔ یہ یہ شر سکی چیزی۔ غیر اخلاقی عمل ہو جا۔ اچھا۔ سکی غیر اخلاقی عمل، پلیئر اول چی کہ پلیئر جند، نشہ جند، مکاں۔ گٹکا و سگریٹ وغیرہ مکاں۔ جی ہاں۔ اگاں کاں گڑا انچی طریقے بکن کہ آئی ءَ را کس مگندی۔ آ اے لیب وتی جاگہ، اے ایریا کے مردم کہ در نشتگاں، سنگت نشتگاں، باید اے ایریا توکا چشیں غیر اخلاقی عمل مکاں۔ منت وار واجہ۔ اچھا۔ یا۔ دومی لیب چون بیتی یالا؟ دیمے لیب، مئے دومی گیم من زانی شر بی، مئے ٹیم مشورہ کتا لیب تیز بکنے، شارٹ بی نے، مئے لیب انشاءاللہ شر بی۔ تئی ٹیم و آ ٹیم مقابلہ بوتا دگہ پیسریں ٹورنامنٹ ہستے وڑی؟ ہاں، ہستے۔ کا کٹتگا؟ بہمن کٹتا مئے دیم۔ نا، شما وت موتا دیم پہ دیم بوتگے، اش بعد دگہ ٹورنامنٹ؟ جی ہو، بوتگا ما۔ سنگیا ٹورنامنٹ۔ کا کٹتا؟ ما کٹتا۔ اچھا، یعنی کہ ٹورنامنٹ شما مقابلہ تو شما لیب کٹتگا؟ جی ہو۔ بلکہ آئی نفس دباؤ واسطے، آئی واسطے ہار دیگا۔ اے نا، آ چو لیب صحیح کنا، بلے آنی لیب شر کریا انچو دباؤ۔ بیک دباؤ شیں توکا کہ نو گھبرائنا چمی واسطہ ہار دیا۔ اچھا، تو گوشے کہ مرچی دومی لیب کی بھی انشاءاللہ آئی ہم کٹیں۔ جی ہو۔ انشاءاللہ کٹن نے۔ بلن دشت پہ مقابلہ دشت چوٹے مقابلہ بو، یک اول لیب شما ہار دا۔ جی سر۔ ایشی شما تو نزوری چی اتاں؟ جی سر، ایشی توکا مئے کم و باز نزوری ہستا سائیڈ سینٹرانی اور کم و باز تو ہما گوشگاں کہ میرا روچے مسئلہ بوتا، بلے منی نزدیک توکا خیر روچ واسطے دوئیں ٹیمانی واسطہ آ بھی شتا آدم آئیے توکا بھی یہ چیز باں، بلے لیب باز خوبصورت آگا ہے۔ اور ما انشاءاللہ امید کناں کہ ٹیم و دوئیں ٹیم دشتے گا۔ دشتے گا، جی۔ اور بالکل، اور سر، ہار جیت و لیب حصہ ہیں۔ اے ٹورنامنٹ ءَ ویسا، اے ٹورنامنٹ تو شما وت موتا مقابلہ کتا؟ جی سر، ما کتا۔ کجا؟ ما مثلاً ڈنگا بھی کتا، بہمنا ہوں میں دوئیں ٹیم مقابلہ کتا۔ بلے نا سر۔ گڑا نفسیت دباؤ تو چیز سرا نیست؟ یا ہستاں، لازم یہ چیز ہستاں، بلے خیر چوشیں ہم چین نیست کہ چو ہم چین کنا، نہ کہ شوٹر مردم بلے توکا گندگی یا کہ ادا بھی۔ اچھا۔ بلے گپ اش انت کہ لیب ءِ توکا اے چیز با، ما اے دوئیں ٹیمانی واسطہ خوشاں کہ آ دشت منی ٹیم ہے، اے بھی منی ٹیم ہے۔ اچھا، تو اے دشت چیز ہستی۔ بالکل حقیقت ہے۔ اور ما امید کناں کہ اے یک بلائیں شریں چیز ہے۔ اچھا، یہ ہار جیت و لیب ءِ حصہ ہیں۔ جی اور ہاں۔ انو انشاءاللہ باز خوبصورت ہیں لیب دوئیں ٹیم پیش داشت۔ ما امید کناں دیما انگا شرتر با۔ سر، گڑا تو دیراں چہ پد نظر آباد گراؤنڈ آتک کہ تو من تر سک دیر نو، مرچی 21 سال ہے کہ نو ادا ٹورنامنٹ بوگا۔ جی ہاں۔ منا سک باز وشی بوگا۔ چون میں انتظام کماشاں، انتظامی ماشاءاللہ شکر زبردست ہیں۔ وہ کماشاں من گندگاں، منی دل باز وش بوگا کہ 21 سال رند ادا کہ لیب شروع ہیں۔ و انشاءاللہ ما دیما کوشش کناں کہ مزید ما شمارا مدد بکناں و ایسوسیشن نیمگا چی ما شمارا ٹورنامنٹ دگہ انشاءاللہ کوشش کناں کہ دوبارہ شمئے گراؤنڈ پدا بسجیناں۔ ہاں، باز مہربانی سر جی۔ سر، تئی ٹیم ءَ مرچی لیب پد ما پدا دوئیں کٹتاں، سیمی فائنل ءَ کوالیفائی کت، تئی ٹیم ترا مبارک بات دیم پیسرا۔ جی۔ چون لگے ترا مرچی لیب؟ مرچی ٹیم را سک خوشی لگے کہ زبردست لیبی کتے۔ جی ہاں۔ انچو کہ لیبی کہ کو کہ میں پورے دل، عوام دل وش، سک وش بو کہ ادا نشتگیں مردمانی، ادا تماشا چاروکانی، ادا باز وش بو تو منی دل وش بو۔ اچھا، سیمی فائنل تے ٹیم شو سر بو، باندا برادر کلاتو با مقابلہ ڈنوکے لیبی۔ ایشن توکا اکس بکٹی سیمی فائنل تک ما لیب کاں۔ تئی واسطہ کواں ایزی ترین، کواں ٹیم؟ منی ٹیم کہ آ دوئیں ٹیم کہ دوئیں ٹیم دیما کپاں، منی دلاں منی دوئیں مانا یک ایشیں توکا۔ ایشیں کہ منی ٹیم کہ کلاتک بھی شر، دومی برادر کلاتک یا کہ ڈنوک؟ ڈنوک۔ اسٹار یا کہ ڈنوک۔ من گوشی مئے دیما ڈنوک بکپی کہ ڈنوک کموکے شرتریں؟ شرتریں۔ تئی ٹیم چہ شرتریں؟ نہ، منی ٹیم کمو یا دیما تریں۔ تئی ٹیم آیا چہ دیما تریں؟ دیما تریں، ہو۔ یعنی کہ تو پر امید ہے کہ فائنل تے فائنل منی انشاءاللہ سک، سرتا سک کن۔ سر تو ٹورنامنٹ باز شما کتا، ٹورنامنٹ ڈسٹرکٹ حوالہ شما کتا؟ وجہ ٹورنامنٹ ما ادا دو یا چکرے منا ہوش کہ 20 سال، 25 سال بھی ادا ٹورنامنٹ ما اتکگوں۔ ہاں۔ بالیچہ اتکگوں، نظر آباد اتکگوں، ٹورنامنٹ کتا۔ بلے ادا ٹورنامنٹ کہ گونڈے بلائیں شہرے ادا واجہ آدو دوست بھی و شیر جان بھی ادا اے کتگی، ما باز وشاں کہ اے کتگی۔ ہاں۔ ادا تماشا چاروک شمے نوجوانانی پہ نشہ مسرا کہ بند کتگی، اے ساری چیزیں۔ سر، اے کھلاڑی کہ یا نوک کھلاڑی کہ گراؤنڈ ءَ ایکا پہ پورے بازار نمائندگی کن، جیسے کہ نوک کھلاڑی بلے نہ کن، بلے نمائندگی کن، چھوٹے چھوٹے کجام غلطی چیزی بھی پورے بازار بدنام بھی۔ اے کہ کھلاڑی پان گٹکا چیز وراں، ایشی بارہ تو چی گوشے؟ وجہ اے پان کہ پرا وراں اے ما مکن کتا۔ اے کہ انو کہ ما پان پرا کہ میں وتی کھلاڑی ورگا ہا۔ جی ہو۔ اے ما وت شو کہنے ما چسکو تو وت ما شو ممتاز کر ما اجازت گے ما ایشی گو دیں دپا گوگلا دے شود نو سپا کی نبلے لے پہ ممتاز صاحب گو کو اے دو مکان مکان کہ ما پدا شی کہ اے شریں کارے نہیں۔ نہ، شما پیسرا کھلاڑی منا گوشا کہ ما ساری ہو گوشتگاں۔ پرچا پورے بازار نمائندگی کنگا، کسان غلطی پورے بازار بدنامی بھی۔ ہاں، ساری بارہ بدنامی بھی۔ ایشی کہ ما، ایشی کہ گوشن شما نہیں۔ ڈسٹرکٹ حوالہ ہی گپ نہ چیڑے کہ کھلاڑی سر پابندی بھی لگی۔ وجہ ما چیڑے نہیں، انگا چیڑے تو ساری انگا چیڑے نہیں۔ اچھا، چیڑے نہیں گپا۔ مزید تو چی گوشا لوٹے مارے بارہ؟ ٹورنامنٹ بارہ انتظام اگا تو ٹنگ تے ٹیم واسطے۔ انتظامی واسطہ وجہ ادا انتظامی باز زبردست انتظامی بوتا۔ ادا وڑے انتظامی وتی جاگہ سک باز آپ تام وغیرہ بلا انتظامی بوتا مئے واسطہ۔ سک زبردست انتظامی بوتا۔